اللہم صل علی محمد و آل۔ ولا وی ہک دفعہ صلوات تلاوت کرو، اللہم صل علی محمد و آل محمد۔ ہر مجلس دے وچ آہدا رہناں، صلوات عبادات دا جُڳ ہے، صلوات عبادات دا سُݨہپ ہے۔ مختصر ترین عبادت دا ناں ہے صلوات۔ عبادت مکمل کرو، کھلے دل نال صلوات پڑھو سیداں دی پاک ذات تے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعا ہے مولائے کائنات تہاݙا اس پاک مقام تے ٹر آیا قبول فرماوے۔ اے ذکر، اے محبت، اے خوش عقیدگی، اے معرفت تہاݙیاں نسلاں دے وچ سفر کرے۔ بانیان دا خرچ، اخراجات، انتظام، انصرام، جتنے احباب دامیں، درمیں، قدمیں، سخنیں، کہیں حوالے دے نال وی مجلس دے وچ حصہ رلایا ہے، آل محمد دے دربار وچ قبول ہووے۔ اجازت ہے، چند لمحے انہاں دا ذکر کر گھنوں، جنہاں دے ذکر واسطے کائنات کوں ترتیب ݙتا ڳیا ہے۔ ساݙے ہووݨ دا مقصد وی صرف اور صرف آل محمد دی محبت ہے، اس توں علاوہ کوئی رشتہ کوئی نہیں۔ میں چاہنداں کہ مختصر جئے وقت دے وچ جتنی وقت دی گنجائش ہے، اس کوں مد نظر رکھ کے تہاکوں مکمل مجلس سݨواواں۔ توجہ شرط ہے جناب دی۔ اچھا، مجلس دی ترتیب میں جیویں ݙیہدا پیا نا، او امام بارگاہ تاں بہرحال جیویں ترتیب ہے پئی، اے سامݨے والی چھاں اونویں خالی پئی ہے۔ تھوڑا ہک ایویں نیڑے نیڑے تھی ٻہو نا تساں وی ایویں، تاکہ ساݙی دید نظر تقسیم نہ تھیوے۔ اللہ ݙتا، مولا تہاݙی زندگی دراز فرماوے، مولا تہاݙے بزرگاں دے درجات بلند فرماوے۔ اے ذکر نسلاں کوں نصیب ہووی۔ ہر بندے دے وس اچ نہیں ہوندا بابا جو او امام حسین علیہ السلام دی مجلس کرواوے۔ جیویں اوندے پڑھݨ آلے چݨے ہوئے ہن، اونویں انہاں دی مجلس کوں ترتیب ݙیوݨ آلے، صف عزا وچھاوݨ آلے وی چݨے ہوئے ہن۔ کوئی صاحب ثروت ہووے، مالدار ہووے، متمول خاندان دا بندہ ہووے، بھاویں جتنی بے پناہ دولت ہوویس، اگر آل محمد توفیق نہ ݙیون تاں صف عزا نہیں وچھا سڳدا۔ صف عزا دا تعلق ہے دل دے نال۔ ہک صلوات پڑھو تاں میں مصرع پڑھداں۔ صل علی محمد و آل محمد۔ ولا وی صلوات تلاوت کر ݙیو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ یزیدیت کوں تھیا خسارہ تاں کیا کریسیں؟ سردار مومن خان، اس نظم دے وچ میں دشمن آل محمد دے نال سوالیہ انداز دے وچ کجھ سوال کیتے ہن۔ خسارہ تھیا ہے، او نہیں منیندا پیا۔ اساں خسارہ کیویں ݙتا ہے؟ اڳلے مصرعے دے وچ پوری توجہ۔ حمید بھائی سعید، میں آکھیا یزیدیت کوں تھیا خسارہ تاں کیا کریسیں؟ اڳلے مصرعے دے وچ جواب ہیوے، خسارہ تھیا کیویں ہے؟ ولا مصرع پیا پڑھداں تاکہ ݙوجھے مصرعے تے تساں عبادت کر آؤ۔ میں آکھیا یزیدیت کوں تھیا خسارہ تاں کیا کریسیں؟ یزید ٻالاں توں جنگ ہارا تاں کیا کریسیں؟ کیا بات ہے بھائی، سبحان اللہ، بڑی توجہ تھی ڳئی ہے سئیں، اللہ اکبر۔ توں سݨ کے چپ کر ڳیا ہیں، کیا ٻالاں توں جنگ نہیں ہارا؟ تاں آہدا پیاں یزیدیت کوں تھیا خسارہ تاں کیا کریسیں؟ یزید ٻالاں توں جنگ ہارا تاں کیا کریسیں؟ بغیر تشریح توضیح دے تہاݙیاں سماعتاں تے اعتماد کریندے ہوئے ہک مصرع پڑھدا ہاں۔ میں آکھیا یزیدیت کوں تھیا خسارہ تاں کیا کریسیں؟ یزید ٻالاں توں جنگ ہارا تاں کیا کریسیں؟ میں آکھیا فرات خیمے دے نیڑے تھی، ولا پڑھدا پیاں میں کہ فرات خیمے دے نیڑے تھی، کامیاب راہسیں کیوں؟ کنارہ وی کر ڳیا کنارہ تاں کیا کریسیں؟ سبحان اللہ۔ یا علی، یا علی۔ سبحان اللہ۔ سارے ہتھ چاؤ بھائی، عبادت کرو حیدری۔ سبحان اللہ۔ بڑی توجہ تھی ڳئی ہے سئیں۔ تہاݙے سماعتاں دے کیا کہݨے، تہاݙے معیار سماعت دے کیا کہݨے۔ جیویں تساں مصرع وصول کیتا ہے، مولا تہاݙے تے رحم فرماوے۔ میں کہ یزیدیت کوں تھیا خسارہ تاں کیا کریسیں، یزید ٻالاں توں جنگ ہارا تاں کیا کریسیں، فرات خیمے دے نیڑے تھی، کامیاب راہسیں کیوں؟ کنارہ وی کر ڳیا کنارہ تاں کیا کریسیں، کنارہ وی کر ڳیا کنارہ تاں کیا کریسیں؟ امام کوں، اٹھویں امام کوں، ستویں امام کوں بارہا دفعہ آکھا ڳیا ہے، اساں تہاکوں فدک واپس کریندے ہیں، فدک دی حد بندی کرو۔ معصومین جیڑھی حد بندی کیتی ہے نا، تے جیڑھا بندہ آہدے بھئی حد بندی کر کے ݙیو، اساں تہاکوں فدک واپس کریندے ہیں، اوندیاں اکھیں کھلین، اوں آکھیا سرکار جیڑھی تساں حد بندی کیتی ہے، ایں حد بندی دے وچ تاں ساری پوری حکومت آندی ہے۔ سبحان اللہ۔ تے معصوم جواب ݙتا ہے، کیا تیں فدک کوں اتنا محدود سمجھ گھدا ہے جو توں فدک ݙے سڳسیں؟ پوری کائنات فدک دے وچ آندی ہے۔ میں ہک مصرع پیا پڑھداں، جیڑھا امام کوں جواب ݙتا ہے نا، اللہ ݙتا، میں شعر دی صورت وچ پڑھدا پیاں کہ فرات خیمے دے نیڑے تھی، کامیاب راہسیں، کنارہ وی کر ڳیا کنارہ تاں کیا کریسیں؟ امام فرمائے، توں باغ کوں چھوڑ، توں باغ کوں چھوڑ، تیݙی شاہی توں ودھ ڳیا تاں، فدک دی خجی دا ہک ٻوہارا تاں کیا کریسیں؟ جنہاں کوں سمجھ آئی ہے بھائی، او ہلاون ضرور۔ یا علی، یا علی۔ کیا بات ہے بھائی، سبحان اللہ سئیں جی، بسم اللہ سئیں۔ اللہ اکبر۔ معصوم فرمائے، توں باغ کوں چھوڑ، تیݙی شاہی توں ودھ ڳیا تاں، فدک دی خجی دا ہک ٻوہارا تاں کیا کریسیں؟ سرگاݨے آلیو، مولا گواہ ہے، اڳلے جیڑھے ݙو شعر ہن نا، او میݙے عقیدے دی ترجمانی کریندے پئے۔ ہک شعر دے وچ میں تہاکوں مشورہ ݙتا ہے، تے ݙوجھے شعر دے وچ اللہ ݙتا، میں اپݨے آپ کوں مشورہ ݙتا ہے۔ او بھائی جان، اے تاں او دور ہے، اے تاں او دور ہے، بندہ اگر کہیں کولوں راہ وی پچھے نا، بندے غلط ݙسائیندے۔ تے میں منبر تے کھڑوتاں، سچاں دے منبر تے، تے میں تہاکوں ہک مشورہ ݙیوݨا چاہنداں، اگر قبول کرو چا تاں۔ سبحان اللہ۔ امام فرمائے، توں باغ کوں چھوڑ، تیݙی شاہی توں ودھ ڳیا تاں، فدک دی خجی دا ہک ٻوہارا تاں کیا کریسیں؟ سوال ہئی، کیا کریسیں؟ کیا کریسیں؟ تے تہاکوں پیا آہداں، حسین دی کربلا دے وچ ہک مکان گھن چا۔ بھئی کیوں آہدا کھڑوتا ہاں جو مکان گھن چا؟ اڳلے مصرعے دے وچ وضاحت کریندا پیاں میں کہ حسین دی کربلا دے وچ ہک مکان گھن چا، کیوں؟ تھیا نہ جنت دے وچ گزارا تاں کیا کریسیں؟ یا علی، یا علی۔ سبحان اللہ، بڑی توجہ تھی ڳئی ہے سئیں۔ اللہ اکبر۔ حسین دی کربلا دے وچ ہک مکان گھن چا۔ او بھائی، کربلا ہے کیا؟ ہک عورت فوت تھی ڳئی، سردار مومن خان۔ میں پوری زندگی عقیدت لکھا ہے تے عقیدت منداں دے وچ پڑھا ہے۔ میں مجمع توں بے نیاز تھی کے پڑھدا ہاں۔ ہاں، الہی آمین۔ مولا تہاݙے وی ٻچے دی زندگی دراز فرماوے۔ ہک عورت فوت تھئی۔ مفتاح الجنہ والے لکھا ہے، کفن ݙے کے، غسل ݙے کے، جس وقت اوکوں قبر دے وچ لہاوݨ لڳن نا، زمین اوکوں قبول نہیں کریندی پئی۔ کوئی بارہا دفعہ کوشش کیتی نے، لیکن قبر اوندی لاش کوں اچھل کے ٻاہر سٹ گھتیندی ہے۔ امام کول آئن، انہاں آکھیا، سرکار، تہاݙے منݨ والے ہن تے مستور ہے، بی بی ہے، اساں اوندی میت کوں قبر دے وچ لہاوݨ لڳدے ہیں، میت زمین قبول نہیں کریندی۔ جیڑھا بندہ جیندا جاڳدا مجلس وچ ٻیٹھا ہے۔ امام فرمائے، پریشان نہ تھیوو، اے تھوڑی جئی خاک شفا ہیوے، اے ایندے کفن دے وچ رکھو چا۔ زمین دی جرات وی نہیں جو زمین ولا قبول نہ کرے۔ شاید، بسم اللہ سئیں، شاید ایہا ہی امام دی سنت ہے جو اڄ وی خاک شفا رکھی ویندی ہے کفن دے وچ۔ کفن دے وچ خاک شفا رکھݨ دا مقصد وی ہے جو اڳوں اڳوں دی منزل آسان تھیوے۔ امام حسین علیہ السلام دے قافلے دے وچ ہک طبیب، وی ڳالھ یاد آ ڳئی ہے، جیندا ناں ہے زہیر ابن قین۔ 2 محرم کوں امام دے قریب آ کھڑوتا ہے۔ آہدا ہے، سرکار، تہاکوں پتہ ہے میں معالج ہاں، تے جیڑھی جڑی بوٹیاں ادویات گھروں چا کے ٹرا ہامی، اڄ او ختم تھی ڳئین۔ معصوم آکھے، تے پریشان کیوں ہے؟ آہدا ہے، سرکار، پریشان اے ہاں، اس وجہ توں ہاں جو اگر تہاݙے قافلے دے وچ کوئی بندہ بیمار تھیا تاں میں اوندا علاج کیویں کریساں؟ معصوم فرمائے، زہیر، پریشان نہ تھی، میں ٹردا پیاں، میݙے پیراں دی مٹی چیندا۔ تساں ٻیٹھے وی کوئی ݙیوے یار مجلس دے وچ، میں کیا کھڑا پڑھدا۔ معصوم فرمائے، پریشان نہ تھی، میݙے پیراں دی مٹی چیندا، جیکوں جیکوں ݙیندا ویسے شفا ملدی ویسی۔ اے ہی وی خاک شفا۔ اڄ ݙینہہ تئیں لوک خاک شفا وی نہیں سمجھ سڳے۔ تہوں تاں آہدا پیاں، حسین دی کربلا دے وچ ہک مکان گھن چا۔ سرگاݨے آلو، میݙا مقصد پورا تھی ڳیا، میں تہاکوں مشورہ ݙے چھوڑا ہے۔ ہݨ میں اپݨے آپ کوں ہک مشورہ ݙیوݨا ہے نا۔ تساں پتہ نہیں منیندے وے یا نہیں منیندے، میں اپݨے نال تاں ڳالھ کر سڳدا نا۔ سردار صاحب، میں آکھیا حسین دی کربلا دے وچ ہک مکان گھن چا، تھیا نہ جنت دے وچ گزارا، تاں کیا کریسیں؟ اپݨے آپ کوں آکھا ایمی، علی ولی دی ولا دا صفدر چراغ چائی ونڄ۔ او بھائی جان، اے چراغ کم کتھاں آوݨا ہے؟ اپݨے آپ کوں پیا آہداں، میں آکھیا علی ولی دی ولا دا صفدر چراغ چائی ونڄ، کیوں؟ قبر دے اندر تھیا اندھارا تاں کیا کریسیں؟ یا علی، یا علی۔ جی بسم اللہ سائیں۔ بڑی توجہ تھی ڳئی ہے سائیں۔ اللہ اکبر۔ اپݨے آپ کوں آکھا ہیمی، علی ولی دی ولا دا صفدر چراغ چائی ونڄ۔ وجہ کیا ہے؟ کتاب دا ناں ہے مفتاح الجنہ۔ سرکار دی ہک حدیث ہے، اے حدیث میں پڑھدا رہنا جو مومنین یاد کر گھنن۔ اے جیڑھا دور گزردا پیا نا بزرگو، اے بد عقیدگی دی انتہا دا دور ہیوے۔ میں اشارہ کر چھوڑا ہیوے۔ ہے سئیں، ست جھائیں تے کم از کم آل محمد دی محبت تیݙے کم آسی۔ جݙاں انسان، سردار مومن خان، فنا ہے، ہر بندے مرݨا ہے، ہر بندے موت دا ذائقہ چکھݨا ہے۔ جݙاں انسان کوں سکرات لڳے ہوئے ہوسن نا، کتاب والا لکھدا ہے، آل محمد دی محبت تیݙے کم آسی۔ جݙاں مر کے قبر دے وچ ویسیں تے اس وحشت بھرے ماحول دے وچ آل محمد دی محبت تیݙے کم آسی۔ او ماحول کوں تھوڑا ذہن وچ رکھ کے میݙی اے ڳالھ سݨ۔ اس وحشت بھرے ماحول دے وچ آل محمد دی محبت تیݙے کم آسی۔ حساب کتاب دے ویلے آل محمد دی محبت تیݙے کم آسی۔ تے میں اپݨی ڳالھ کریندا کھڑوتاں، کہیں دے اعمال نال میکوں کوئی سروکار نہیں۔ جݙاں تیݙے اعمال تیݙے ہتھاں تے آسن، آل محمد دی محبت تیݙے کم آسی۔ سردار صاحب، سرائیکی زبان دا ہک جملہ پیا آہداں، آسان کر کے آہدا پیاں جو بزرگ وی ڄاݨدے ہن، جݙاں حشر دے لوہڑ دے وچ ہر انسان کوں ٻئے انسان دا ادراک نہ ہوسی، شعور نہ ہوسی، اس وقت آل محمد دی محبت تیݙے کم آسی۔ تے ہک ہے حمید، اوکھا جیہا مقام، پل صراط توں جݙاں گزردا پیا ہوسیں، میں ایویں آکھے چا تے توں گزرا ڳیا ہیں۔ میں آکھیا پل صراط توں جݙاں گزردا پیا ہوسیں، آل محمد دی محبت تیݙے کم آسی۔ ہک مصرع یاد آ ڳئے، کہیں دے گزرݨ دا راہ نہ ہوندا، جے پل تے مشکل کشا نہ ہوندا۔ سارے عبادت کرو بھائی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی گزر کے ݙکھاوے سائیں۔ میں آہدا پیا کہیں دے گزرݨ دا راہ نہ ہوندا، جے پل تے، سبحان اللہ، بڑی توجہ تھی ڳئی ہے سائیں۔ کہیں دے گزرݨ دا راہ نہ ہوندا، جے پل تے مشکل کشا نہ ہوندا۔ بتول جے کر دعا نہ منگدی، علی کوں غازی عطا نہ ہوندا۔ آہا ہا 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 ہا۔ بتول جے کر دعا نہ منگدی، علی کوں غازی عطا نہ ہوندا۔ اے مجلس دا اختتام، جیڑھا پہلا حصہ ہے نا، پہلی نشست، او میݙے تے اختتام پذیر تھیسی۔ تے اس توں بعد ہے نماز۔ ہک شعر پڑھاں چا؟ علی کوں، علی کوں جیڑھا قضا کریسی، نماز پڑھ کے او کیا کریسی؟ اللہ اکبر۔ ٻیٹھے ہوئے میرے حیدری، کیا بات ہے بھائی، تہاݙی توجہ دے وی کیا کہنے، سبحان اللہ۔ جی بسم اللہ سئیں، مجال ڳئی سئیں۔ علی کوں جیڑھا، مولا قبول فرماوے سئیں، علی کوں جیڑھا قضا کریسی، بندے قضا کیتی ودے نا مولا کوں۔ میں اشارہ کیتا ہے، میں کہ علی کوں، بسم اللہ سئیں، علی کوں جیڑھا قضا کریسی، نماز پڑھ کے او کیا کریسی؟ ہک شعر، چلو تساں توجہ چا کیتی ہے، تہاݙی توجہ کوں ݙیکھ کے کھڑ ڳیا ہاں۔ متاں سمجھیں اے دل دا در ہوا دے نال کھلدا ہے۔ سردار مومن خان، ہر عمل دا رد عمل ہوندا ہے۔ ہوا چلدی ہے، دروازے کھلدے رہ ویندے ہن۔ اے دستور ہے نا دنیا دا۔ لیکن میں ایں دل دی ڳالھ کیتی ہے کہ ایں دل دا دروازہ سردار صاحب ہوا دے نال نہیں کھلدا۔ کھلدا کیندے نال ہے؟ اگر ایں دل تک کہیں پہنچݨا ہے، رسائی کرݨی ہے، تاں میں اوندے نال کھڑا ڳالھ کرینا۔ میں کہ متاں سمجھیں اے دل دا در ہوا دے نال کھلدا ہے، نہیں، اے دروازہ ہے جنت دا، ولا دے نال کھلدا ہے۔ سبحان اللہ۔ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ متاں سمجھیں اے دل دا در ہوا دے نال کھلدا ہے، نہیں، اے دروازہ ہے جنت دا، ولا دے نال کھلدا ہے۔ ہک شعر ٻیا پڑھوں، توجہ ہے تہاݙی؟ متاں سمجھیں اے دل دا در۔ چلو، ایویں فردیات دی ڳالھ تھیندی پئی ہے۔ تحفتاً ہک مغالطہ تیݙے ذہن اچ ٻیا وی کڈھداں چا۔ میں آکھیا سوال کر کے سوال دا خود جواب گھنسی۔ کون سوال کریسی؟ کیندے تے سوال تھیسی تے کون جواب گھنسی؟ میں آکھیا سوال کر کے سوال دا خود جواب گھنسی، خدا دی جھا تے علی تیݙے توں حساب گھنسی۔ اوکھی ڳالھ ہئی، میرا خیال ہے اوکھی ڳالھ ہئی سئیں۔ میں کہ سوال کر کے سوال دا خود جواب گھنسی، خدا دی جھا تے علی تیݙے توں حساب گھنسی، خدا دی جھا تے علی تیݙے توں حساب گھنسی۔ ہک ٻیا مصرع پڑھداں، اس توں بعد چند سطراں مصائب دیاں آکھ کے مجلس دی پہلی نشست میرے تے اختتام تھیوݨی ہے۔ روشنی، روشنی دے کم آئی ہے۔ ولا پڑھداں تاکہ ݙوجھے مصرعے تے تساں عبادت کر آؤ۔ روشنی، روشنی دے کم آئی ہے، ݙیوا ٻجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ ݙیوا ٻجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ میں دنیا آلاں دے ذہن اچوں ہک مغالطہ کڈھݨا چاہندا ہاں، جو اے مغالطہ ذہن اچ تہاݙے آیا کیویں ہے تے گھتا کئیں ہے؟ بھائی پوری توجہ، میں اوں مغالطے کوں ختم کرݨ واسطے ہک شعر پیا پڑھداں۔ میں کہ روشنی، روشنی دے کم آئی ہے، ݙیوا ٻجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ میں آکھیا حر عبادت دے سر تے نہیں بخشا، کہیں دے پیراں دی خاک کم آئی ہے۔ آہا ہا ہا، سبحان اللہ، سبحان اللہ۔ روشنی، بسم اللہ سعید، زندگی ہووی۔ روشنی، روشنی دے کم آئی ہے، ݙیوا ٻجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ میں آکھیا حر عبادت دے سر تے نہیں بخشا، کہیں دے پیراں دی خاک کم آئی ہے۔ سردار مومن خان جی، بسم اللہ میرا بابا، مولا تہاݙا سایہ سلامت رکھے۔ اساں خاک شفا ݙٹھی ہے، بݨدی نہیں ݙٹھی۔ میں ولا جملہ تبدیل کر کے آہداں جی، بسم اللہ۔ میں کہ اساں خاک شفا ݙٹھی ہے، بݨدی نہیں ݙٹھی۔ ݙساں جو بݨی کیویں ہے؟ 104 سیدزادیاں دی کلائیاں دا خون ہی وی خاک شفا دے وچ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ کہیں دے سر دا خون، کہیں دے متھے دا خون، کہیں دے بازواں دا خون، کہیں دے ہتھاں دا خون۔ مجلس مکمل فضائل دے نال نہیں تھیندی۔ ہک بی بی ہے جیڑھی تہاݙی ہنج دی خاطر ایں مجمع دے وچ ٹر کے آندی ہے۔ میں آہداں لکھ فضائل پڑھے ونڄن تے سمندر بہا ݙیوے کوئی فضائل دا۔ ہک بی بی ہے جیڑھی تݙاں راضی تھیندی ہے، جیڑھی سب توں پہلے آندی ہے، سب توں آخر اچ ویندی ہے۔ تے اوں بی بی the ہکا حسرت ہے سرگاݨے آلیو، حسین کوں کوئی رووے۔ میں آہداں حسین کوں رنا کر، حسین دے غم اچ ہائے کیتی کر۔ اے ہائے کرݨا عیب نہیں۔ متاں سمجھیں جو تیرے پاسے دے نال کوئی سردار ٻیٹھا ہے، کوئی متمول خاندان دا بندہ ٻیٹھا ہے، اگر میں ہائے کریساں تاں او کیا آکھسی؟ میں آکھیا اے ہائے کرݨا عیب نہیں، سنت امام ہے۔ کیویں؟ چھیویں امام دے گھر مجلس ہے، ہک شخص زانو تے متھا رکھ کے روندا ٻیٹھا ہے۔ امام اٹھے نے تے سر کوں اچا کیتا نے۔ امام فرمیندن، اے منہ لکا کے کیوں ٻیٹھا روندا ہے؟ معصوم فرمائے، دنیا کوں ݙکھا کے رو، انہاں کوں مریندے شرم نہیں آئی، تیکوں روندے شرم آندی ہے؟ اللہ اکبر، عبادت ہو ڳئی ہے سائیں۔ بسم اللہ سائیں، مولا تہاکوں سلامت رکھے۔ امام فرمائے، انہاں کوں مریندے شرم نہیں آئی، تیکوں روندے شرم آندی ہے۔ پڑھݨ دا سلیقہ وی ݙسا ڳئے، رووݨ دا سلیقہ وی ݙسا ڳئے۔ معصوم کول پچھا ڳئے، ہیں مولا، اساں تہاݙے جد کوں کیویں روں؟ معصوم فرمائے، غریباں دا قصہ ہے، جیویں تیرا دل آکھے توں اونویں رو۔ بسم اللہ سائیں۔ سوال حالے مکمل ہے سائل دا۔ سائل ݙیکھ کے آہدے، مولا، ایݙا جو مجمع ہوندا ہے تے سارے بندے نہیں رو سڳدے، تے جیڑھے بندے نہیں رو سڳدے، آیا کہ تساں انہاں کوں بد دعا کریندے وے؟ معصوم فرمایا، اساں بد دعا نہ کریندے، بلکہ اساں اوندے حق اچ دعا کریندے ہیں۔ چلو، جتنی دیر مجلس اچ ٻیٹھا رہے، سچیندا تاں رہے، ایݙے وݙے گھر کوں لٹا کیوں ہینے؟ ایݙے وݙے گھر کوں بھا کیوں لائی نے؟ اللہ اکبر۔ میں آکھیا، 4 گھنٹے دربار اچ کھڑی رہ ڳئی ہے۔ تیں سݨ کے بے نیازی چا کیتی ہے۔ میݙے کول پچھے تاں ہا صفدر کربلائی، ݙس، او کیڑھی بی بی کھڑی رہ ڳئی ہے؟ او بی بی کھڑی رہ ڳئی ہے جیندا استقبال رسول اٹھی کے کریندا ہا۔ لوگ ٹر ویندے ہن، جملے زندہ رہ ویندے ہن۔ علامہ ناصر مرحوم، اعلی اللہ مقامہ، نور اللہ مرقدہ، او فرمیندے ہن، مومنو، دعا منگی کرو، شالا قدر آلی شے قدر آلاں دے سامݨے ونڄے۔ او آہدے ہن، یعقوب دا یوسف بے قدراں دے ہتھ آ ڳیا ہئی، کھوٹے سکے گھن کے ویچ چھوڑا ہانے۔ یوسف دی قیمت دا اندازہ تاں لڳدا جو ویچݨ آلا یعقوب ہوندا۔ او آہدن، جیویں سوال کرݨ بتول ڳئی ہے، کاش منبر تے رسول ٻیٹھا ہوندا۔ وت میں ݙیکھاں ہا، ݙیکھاں خالی ول آندی ہے، جھولی بھر کے آندی ہے۔ مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ بس آخری سطر دعا تے اجازت۔ بزرگو، پنچایت دے لوگ ٻیٹھے ہیوے، ساݙے علاقے دا دستور ہے۔ میں بڑے قریب توں مومن خان ہک مثال ݙیوݨا چاہنا۔ اگر کوئی چور چوری کر گھنے نا، تے اوہو چور پنچایت دے وچ کلمہ پڑھ کے آکھے جو میں چوری نہیں کیتی، مولا گواہ ہے، ساݙے علاقے دے سردار لوگ آہدن، او آہدن، یار ونڄݨ ݙیو، او کلمہ پڑھ گھدا ہے۔ پتہ نہیں کیہو جئے مسلمان ہن۔ بتول کمبدا ہویا ہتھ حسن دے سر تے رکھ کے آہدی ہے، میکوں پتر دی قسم ہے، میں سچی ہاں۔ تساں توجہ ہی نہیں کیتی یار، میں کیا پڑھائے تے تئیں کیا سݨائے۔ بسم اللہ سائیں، مولا تہاکوں سلامت رکھے۔ عبادت کر گھنو جیڑھے عبادت کرݨا چاہندے ہیوے۔ میں آکھیا ہندوستان دی آخری سطر، ہندوستان دی عدالت دا بابا جی ہک قانون ہے، اگر کوئی مستور قید ہووے نا، تے اوں مستور کوں عدالت دے وچ آݨا ونڄے، تے بحث 1 گھنٹے توں ودھ ونڄے، ہندوستان دا قانون اے آہدا ہے، یا اوں مستور کوں ٻاہوݨ کیتے کرسی ݙتی ویسی، یا اوکوں اڳلی پیشی ݙتی ویسی۔ پوری کربلا ہک پاسے، اے مصائب دی سطر ہک پاسے۔ یا او مستور کوں اڳلی پیشی ݙتی ویسی یا ٻاہوݨ کیتے کرسی ݙتی ویسی۔ مقدر ماواں تے دھیاں دا۔ ماں 4 گھنٹے کھڑی رہ ڳئی ہے، دھی 72 گھنٹے کھڑی رہ ڳئی ہے۔